ہک سٹینڈ کوں پردہ کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساݙے بزرگ قائد مخدوم سید احمد عالم انور سئیں، اساݙے ایم پی اے دے امیدوار محترم مخدوم سید محمد مسعود عالم سئیں، انشاءاللہ ایم پی اے، اساݙے ایم این اے دے امیدوار محترم مخدوم سید مبین احمد سئیں، میݙے بھرا طارق صاحب، اڄ دے میزبان جتوئی برادری، میݙے چاچا مہر عبدالوحید صاحب، ظفر خان صاحب، اساݙے سابق کونسلر موضع چوہدری مہر جمیل صاحب، میݙے بھرا مہر موسیٰ صاحب، میݙے بھرا نمبردار موضع ٹانوری ڄام مختیار صاحب، اوندے بعد میݙے دوست، میݙے بھرا، ساریاں دے ناں میں گھناں تاں میݙے خیال ہے ٹائم زیادہ تھی ویسے، سئیں کوئی پروگرام ہے۔ انشاءاللہ تمام دوست بھرا، السلام علیکم۔ میݙے بھراوو، جیویں قاری صاحب آہدے پئے ہن، او دور ہا جیں ویلے اساں سارے کٹھے تھئے ہاسے، پنج ست بندے، مما 10 دے وچ اساکوں کوئی ہتھ ݙیوݨ وی گوارا نہ کریندا۔ الحمدللہ او وقت گزر ڳئے۔ اوں ویلے اساݙے اتھوں دے سابق ایم پی ایز ترے دفعہ بݨن، تہاݙے سامݨے یونین کونسل دے جیڑھے کم تھن، او تہاکوں پتہ ہے۔ اللہ ویلے یونین کونسل دے وچ مبین سئیں نے نو وستیاں بجلی وی ݙتی ہے۔ آیا، آیا، شیر آیا۔ مخدوم صاحب زندہ باد۔ مخدوم صاحب زندہ باد۔ ترے فلٹریشن پلانٹ ݙتے نے، ہک مراد پور سیال اچ ہے، ہک احمد یار ٹانوری اچ لڳیا کھڑے، ہک وید بیگ سیال اچ لڳدا پئے، حالی نامکمل ہے، مکمل تھیسے۔ تہاݙے سب توں وݙا مسئلہ اللہ آباد توں لیاقت پورہ مسعود سئیں نے حل کیتے۔ اور ہیں ویلے 3 منٹ اچ اللہ آباد توں لیاقت پور پڄدوں اساں۔ باقی مسائل ہن، وسائل گھٹ ہن۔ انشاءاللہ مخدوم صاحبان دی قیادت اچ، انہاں دی چھتری دے تلے آپاں سارے اپݨی یونین کونسل بلکہ پورے حلقے دی ترقی تھیسے۔ ہک ریکویسٹ میں مخدوم صاحب کوں ضرور کریساں جو اساݙی یونین کونسل محمد 10 ٻہوں زیادہ پسماندہ ہے، ایندے وچ ٻہوں زیادہ کم تھیوݨ والے ہن۔ اے مہربانی کریسن جو باقی یونین کونسلاں دی نسبت اساکوں فنڈ زیادہ ݙیسن تاکہ اساں اپݨے معاملات حل کر سڳوں۔ اساں تساں محسن آباد تے کٹھے رہسوں۔ انشاءاللہ انہاں دی جیت ہے۔ نون لیگ دی حکومت بݨدی پئی ہے۔ تساں ساریاں کوں پتہ ہے، ٹی وی تے وی ݙیہدے ٻیٹھو، میڈیا تے وی سݨدے ٻیٹھو، سارے معاملات ایہ چلدے پئے۔ انشاءاللہ نون آسے اور نون وی تہاݙی ساݙی ترقی کریسے۔ انشاءاللہ۔ مخدوم صاحب، مخدوم صاحب، مخدوم صاحب، انشاءاللہ۔ پیپلز پارٹی پہلے ݙو دفعہ اقتدار اچ آئی ہے، لیکن کہیں قسم دا کوئی کم نہیں تھیا اپوزیشن اچ۔ اپوزیشن اچ ونڄݨ نال کوئی کم نہیں تھیندا۔ حکومتی پارٹی کم کرویندی ہے۔ ݙوجھے نمبر تے 15 سال میں وی احمد محمود صاحب دے کٹھے رہ ڳیا۔ تہاݙے سامݨے تساں دوستیں کوں پتہ ہوسے، ہیں نوآباد دے وچ جلسہ تھیا، قاری صاحب اتھائیں ہن، قاری صاحب کروایا، اساں سارے رل تے دوستیں کروایا۔ احمد محمود صاحب نے برملا آکھیا جو اگر اے یونین کونسل محمد 10 دے لوگ ہن تاں رئیس اقبال صاحب آہدے اتھاں تاں چڑی پر نہیں مریندی۔ صورتحال تاں ایہو ہئی جو غلامی دا دور ہا، کوئی بندہ ٻول ہی نہ سڳدا ہا، ڳالھ وی نہ تھیندی ہئی۔ الحمدللہ او محمد 10 دے لوگ ہن۔ ہتھ کھڑا کیتا سارے جو اساں محمد ݙاہا دے لوک ہیسے۔ احمد محمود صاحب اساکوں 15 سال اچ ہک سیل ہی نہیں ݙتی۔ محسن آباد تساکوں جیڑھے کم ہی ملن، مراد پور سیال دے وچ مسعود سئیں دے دور وچ 1.5 کروڑ دی ہائی سکول دی بلڈنگ ملی ہے ساکوں۔ زندہ باد مسعود سئیں، مسعود سئیں، مسعود سئیں۔ مسعود سئیں ݙو ڈگری کالج گھن آئن ترنڈے دے وچ، ہک گرلز تے ہک بوائز۔ ٹیکنیکل کالج بݨیا کھڑے۔ مبین سئیں تہاݙے ساݙے واسطے یونیورسٹی دا کیمپس گھن آئن لیاقت پور، جیندا جو تہاکوں تے ساکوں فائدہ ہے۔ تہاݙے دھیاں بھیݨیں، ساݙیاں دھیاں بھیݨیں اگر ونڄن بہاول پور تاں بندہ پریشان ہوندے، پتہ نہیں پہنچن نہیں پہنچن، رستے اچ بس خراب، اے تھی سڳدن مسائل، لیکن الحمدللہ جیلے تہاݙے گھر اچ ہوسن، او تہاکوں فائدہ ہے۔ سویرے پڑھݨ ونڄن، شام کوں واپس ول آون، او تہاکوں فائدہ ہے۔ الحمدللہ محسن آباد دی طرفوں جیڑھا کم وی تھئے، محسن آباد دی طرفوں تھئے۔ جمال دین علی والے کم کیا نہ کریسن اپݨا، او تاں ہݨ وی ہک ملازم ٻلہائی ٻیٹھن، پہلے وی ملازم ہا۔ او وی مخصوص لوکیں دا کم کریندا۔ اے اگر اللہ نہ کرے، ایہو جی نوبت ہے کینا، انشاءاللہ ݙوہیں سیٹاں مخدوم صاحبان جتی ٻیٹھن اور جتدے پئن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہݨ دی پوزیشن جیڑھی ہے، جیت شیر دی ہے۔ اللہ دے فضل نال اساں تساں رل تے اے چھپر چیسوں تے مخدوم صاحبان دا ساتھ ݙیسوں، انہاں کوں جتویسوں تے اپݨے باقی مسائل وی حل تھیسن۔ اے جتسن تاں حل تھیسن۔ اگر خدا نہ خواستہ کوئی ایہو جی پوزیشن امدی ہے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، تاں آپاں 10 سال پچھے تے تھی ویسوں۔ تے میرے خیال اچ حاجی اکرم صاحب ہر تقریر اچ آہدے جو اپݨی پڳ ٻئے کوں نہ ݙیو۔ میرے خیال اچ جیڑھا ہی وارث ہوسے، پڳ ہوں کوں ٻدھیندی ہے۔ تے ساݙا وارث مسعود سئیں، ساݙا وارث، اچی آلو، ساݙا وارث، ساݙا وارث، آیا، آیا، شیر آیا۔ انشاءاللہ تعالیٰ محسن آباد دی کامیابی ہے اور ݙوہیں سیٹاں جتدے پئن۔ اساݙی وی ایہا خواہش ہے جو ݙوہیں سیٹاں جتن تاکہ ساݙے محرومیاں ختم تھیون۔ پچھلے دفعہ اگر مسعود سئیں جتے ہوندے تاں ساݙے اے معاملات جیڑھے پن تھے تھوڑے بہتے، اے ختم ہوون ہا۔ اور انشاءاللہ پورا پینل کامیاب تھیسے، کریجہ صاحب وی کامیاب تھیسن، چوہدری محمود صاحب وی کامیاب تھیسن۔ تساں اساں سارے دوست رل تے محسن آباد کوں جتواؤں، محسن آباد دی خیر منگوں۔ اللہ تعالیٰ مہربانی کریسے۔ اتھاں ونڄݨ نال میرے خیال اچ اساکوں 100 روپے دا پٹرول پاوݨا پوسے۔ تے جمال دین علی ونڄݨ نال آپاں کوں کم از کم ہک ٻکری ویچݨی پوسے۔ اوہا کار تاں کرائے تے ویسے، ٻیا کجھ نہ تھیسے تاں کار کرائے تے گھن ویسوں۔ مہر صاحب، مہر صاحب، مہر صاحب۔ حاجی اکرم صاحب دا منت کیتے جو میرا کم ہے مخدوم صاحب، انہاں آکھیا آ ونڄے جمال دین علی۔ حاجی اکرم صاحب آہدے میں توں کرائے تے کار گھدی ہم، ݙو بندے نال گھدے ہم ایجنٹ۔ پڄ ڳیا جمال دین علی، جیلے ڳیا اڳوں پتہ لڳے جو سئیں تاں لاہور ڳئے۔ اتھاں تاں سئیں اندر ٻیٹھے ہوندے، بسترے ٻیٹھے ہوندے تاں ویندوں پئے سئیں اساں آئے کھڑے سے۔ تے مبین سئیں ہوون، مسعود سئیں ہوون، وݙے سئیں ہوون، ہر ویلے اساکوں ملدن۔ اساں بھاویں کوئی دوست ونڄے، اے کائنی جو اساں ونڄوں اساکوں ملدن، ٻئے کہیں کوں نہیں ملدے۔ جیڑھا دوست ہی ونڄے انہاں کوں ملدن۔ اللہ تعالیٰ مہربانی کریسے، انشاءاللہ اساݙی کامیابی ہے، اساݙی فتح ہے۔ تساں سارے دوستیں دے نال تے ہک واری ہݨ جیڑھا نا ہتھ کھڑا کریسو تے محسن آباد دا ساتھ ݙیوݨ دا سارے دوست وعدہ کریسو۔ مسعود سئیں، خادم محسن آباد، مسعود سئیں، مبین عالم سئیں، احمد عالم انور سئیں، مہر مولا داد سئیں، مسلم لیگ نون، مسلم لیگ نون، شیر، شیر، شیر۔ اے محسن آباد دے کم تہاݙے سامݨے ہن۔ تہاݙے گھر دی سڑک بݨی پئی ہے، تہاݙے گھر دی سیوریج بݨی پئی ہے۔ الحمدللہ ہر کہیں دا کم ہکے وقت نہیں تھیندا، آہستہ آہستہ انشاءاللہ یکے دوستیں دے گلے شکوے دور کریسوں، کم کرویسوں۔ مخدوم صاحبان دی منت کریسوں جو مہربانی کریسن، سارے معاملات حل کریسن۔ تے او وی ساݙے نال ہن، اساں وی تہاݙے نال ہیسے تے تساں وی ساݙے نال ہیوے۔ الحمدللہ، انشاءاللہ جیت محسن آباد دی ہے۔ ایندے نال ہی میں اجازت چاہساں۔ والسلام۔ مہار صاحب زندہ باد۔ ہر دل دی یونین کونسل محمد ݙاہ دی دھڑکن، سردار مہر مولا داد صاحب۔ احباب گرامی، حقیقتاً ڳالھ مہر صاحب والی ایہا ہے کہ او لوگ جیڑھے آئے ودن نا، اساں انہاں نال سب توں پہلے اتھاں احمد محمود کوں وی کھٹڑا ݙیوݨ واسطے تیار کائنا ہا۔ مخدوم احمد محمود دی کلی گاݙی بھڄدی ہئی۔ الحمدللہ اساں سارے دوستیں ہونکوں عزت ݙتی تے او وقت ہا۔ اڄ جیڑھی گروپ دا او پنجاب دا صدر ہے، او ہوں ویلے آہدا ہا کہ سئیں اے سارے مافیا ہن۔ کیا فرمیندے ہن؟ اے سارے مافیا ہن، اساں صرف درست ہوں۔ لیکن الحمدللہ اساں انہاں دے نال ساتھ ݙتا ہاسے۔ بھل تے کیا کردے؟ اوندے کافی کفارہ ادا کیتے سے، کریندے ودوں اڄاں۔ سمجھدے پیو؟ اللہ سائیں نے مہربانی فرمائی کہ مخدوم الحمدللہ اساݙی ہن نال ٻہݨ اٹھݨ، ہن نال ݙکھ سکھ، حقیقتاً اے جتنی آئے ودن اے کرائے دن۔ اڄ تک تساں ݙسو، غضنفر علی خان لنگاہ، کݙہیں کہیں جنازے شریک تھئے؟ ݙسو چا سائیں کوئی بندہ۔ اور تہاکوں مزے دی ڳالھ ݙساواں، میں سعد رفیق صاحب کوں درخواستاں ݙے ݙے تے کافی کہ یار میݙے علاقے دے اندر وستی نو آباد ہے، سکول کائنی، مہربانی فرماؤ۔ او میݙے کنے درخواستاں اڄ وی موجود ہن۔ قدرتی میاں محمد شہباز شریف صاحب اتھائیں نو آباد تشریف گھن آئے، اے ڳالھ یاد سے؟ اتھائیں تشریف گھن آئے، او ساݙا سکول پرائمری منظور کر ڳئے۔ تہاکوں انہاں دے کم ݙسیندا پیاں۔ اے ولا تہاݙے نال ساݙے نال اگر انہیں کوں ووٹ ݙیسو، اے ایویں کم کریسن۔ سکول منظور تھی ڳئے۔ میں غضنفر خان لنگاہ کوں فون کیتے، میں کہ محترم خان صاحب، وزیر اعلیٰ صاحب سکول منظور کر ڳئے تے مہربانی فرماؤ، اوندا کم شروع کرواؤ۔ سردار غضنفر خان لنگاہ صاحب دا پیغام میکوں جواب ایہو فون تے آئے۔ او آکھے قاری صاحب، پیپلز پارٹی نون لیگ تے کم کائنا کرݨ ݙیسے، نہ اساں کرویسوں۔ ݙیکھو ساݙا نقصان کتنا کیتے نے، ساݙا نقصان اتنی تھئے کہ حد کولوں زیادہ۔ اے اگر ساݙا پرائمری سکول بݨیا کھڑا ہووے ہا نو آباد دا تاں مڈل تھی ونڄے ہا۔ لیکن انہیں لوگیں نہ بݨݨ ݙتا، ایں وجہ واسطے کہ انہیں بعد وچ کیا کم کرݨے۔ الحمدللہ تہاݙے ݙکھ اور سکھ دے الحمدللہ ہمیشہ مخدوم صاحب آمدن، تشریف گھن آمدن، اللہ انہیں کوں سلامت رکھے۔ احباب، میں ہݨ ہی پروگرام دے میزبان اور جتوئی برادری دے سردار او تشریف گھن آون اور اپݨے خیالات دا اظہار فرماون۔ سردار محمد جاوید خان صاحب، جاوید خان، اچی آلا جاوید خان۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. میں سب توں پہلے اپݨے محبوب لیڈر، واجب الاحترام مخدوم سید مسعود عالم سئیں کوں اپݨی جتوئی برادری موضع ٹانوری دے طرفوں خوش آمدید آکھداں۔ ساݙے علاقے دے زمیندار مہر مولا داد صاحب کوں بھی خوش آمدید آکھداں۔ رند یونین کونسل دے طارق شاہ صاحب کوں بھی میں خوش آمدید آکھداں۔ میݙے علاقے دے نمبردار، کونسلر، دوست، احباب، ناچیز سلام۔ میرے دوستو، اے کٹھ، اے جلسہ ایں واسطے کٹھا کیتا ڳئے، 8 فروری کوں الیکشن ہے۔ تمام دوستیں کوں پتہ ہے۔ میرے دوستو، اپݨی یونین کونسل محمد ݙاہ دے اندر انتقامی سیاست ختم تھی ڳئی ہے۔ ہݨ کہیں کوں ݙرݨ دی ضرورت کائنی۔ اساں 2013 دے الیکشن دے وچ مخدوم صاحب نال کھڑے ہاسے۔ اے 2018 دے الیکشن دے وچ مخدوم صاحب دے نال ہاسے۔ اے 2024 دا الیکشن ہے، تمام دوستیں کوں پتہ ہے۔ تساں مخدوم صاحب کوں کامیاب کرو۔ محسن آباد ہک ٻہوں وݙے قافلے دے نال آپاں 9 فروری کوں ہک وݙا جشن جل تے کریسوں محسن آباد۔ میرے دوستو، میں ہمیشہ آہدا رہ ویندا ہاں ہر جلسے دے اندر، مہر مولا داد the group, اوندی پوری ٹیم، اوندا کوئی پارٹی نال تعلق کائنی، انہیں دا تعلق ہے صرف محسن آباد دے نال۔ او اگر ٹکٹ تے الیکشن لڑن یا او آزاد الیکشن لڑن۔ میرے دوستو، میرے والد صاحب کئی وار یو سی محمد ڈاہ دے کونسلر بݨے ہن، میری سولنگ مکمل کائنا ہئی۔ مسعود سئیں 2013 دے الیکشن دے وچ میکوں سیوریج دا منصوبہ ݙتا، تہاݙے سامݨے ہے۔ مخدوم مبین احمد سئیں 2018 دا الیکشن جتین، تہاݙے سامݨے روڈ ہے۔ مخدوم صاحب، مخدوم صاحب، مخدوم مسعود عالم صاحب، مبین عالم صاحب۔ میرے دوستو، تمام دوستیں کوں اپیل ہے، انشاءاللہ تساں شیر کوں ووٹ ݙیو، ݙوہیں سیٹیں کوں کامیاب کرو، انشاءاللہ ولا اپݨی کامیابی ہے۔ میرے دوستو، وقت ٻہوں تھوڑا ہے، مخدوم صاحب انشاءاللہ تہاکوں تفصیل نال حال وال کریسن۔ ہک گزارش ہے مخدوم صاحب کوں، یو سی محمد ڈاہ دے لوگیں دی خواہش ہے، جیئں مخدوم صاحب الہ آباد توں ترنڈے the road ݙتے نے، انشاءاللہ سارے دوست آہدن الہ آباد توں ساکوں جندو پیر the road double ݙتا ونڄے، علاقے دی خوشحالی تھیوے، علاقے دی ترقی تھیوے۔ وما علینا الا البلاغ۔ ارادے جن کے پختہ۔